بلوچ شاگردہ نسل پرستی بلوچستان ٹائمز انگریزی ایڈیٹوریل بلوچی رجانگ احسان بلوچ امریکہ اوار دنیا ایدگی اندو دمگا احتجاج و شوراں شاگردانی تہا چک کرنا بہو کے نسل پرستی جا کے اکبری پدا زندگ کو تک امریکہ شہر منیاپولیسا پولیس دستہ افریقی امریکی مردے ہون انصاف اقداریں و اقلیتا اما درستیں اکو اقبال استند کے آپا یکین چمہ چارک ببن نہ تہ نہ قانون نہ تہا بلکہ عملی دروشما ای وشنگ اپی کہ بلیک لائیوز میٹر ای احتجاجاں درست رنگ و طبقانی مردمان باہر زرتا و توار چسکتا بلے نسل پرستی غریبی ملکانی تہا چا یورپ و امریکہ انگا مسترین چیڑائی مغربہ کم چا کم سرزائرہ نسل پرست بوا گیر جنک بیت بلے ایشیائی چاگرداں گشتر میڈل ایسٹ و ساؤتھ ایشیا ہا زوراورین ٹکو قبیلہ پا شان نسل پرستی اگو امگرین چاں ادا وطا مستر و اقلیتاں کمتر لیکا کمی ہم سیاسی والہا رد سرپد بوگ نبیت پدرور بلوچ شاگردہ ایدگی طبقہ و نسل مردمان ڈوبارگ و کلاگ بندگ روچین کاری میں تہا گشتر مردم نسل پرستن و ما ایشی ارجنگا کمی ہم جہد نکنے سیاہ پوستیں بلوچ نیم انسان لیکک بند و چاگردی درجہ بندی تہا آہانی جاگا چا درستن جہلتے رہیں چا کرنا بلوچ زمین نے سرے نندگ و آباد بوگا پد ہم کم ترین و ناصر جمع بلوچ منگ بند پایاں لاہتیں تحلین و کم شرپیں گال ہم درچنگ و ارکنگ بوتا مغربہ بلکہ تہنا ننے لفظ کار مرز بیت بلے میں کرا درزنانی حسابہ گال استن چشکے غلام ٹی ہو ٹینگ شیدی درزادگ کہ یار روچ ہر جاگہ مردمانی دپا اشکنگ بند گو سیاہ پوستی وتی جنکانی سانگ دیا ایک مزانی گناہی پہمک بھی آیانی آبادی گیشتر شہرانی کشو کرران ایو کو تہنا ہم چا گپو گالا عبید مالاہتیں کار و روزگار ہم کم نسلی اگو بندو کتگم پدرور گیسان کارکنوں کے مردموں بلوچیا مولد گشان ای یک روزگاری ارکس مولدی بودکان بلے میں چاگردہ مولد پا درہیں سیاہ پوستیں زالبولانی کم شرپ کنگا کارمرز بیت بلو توریا سیری مردمی یا دیگر روزگاری استی ہمیں وڑا ماہی گیر مید گشک بند او انچو لائق پہمک نبند کہ بروبرین بلوچ گشک ببن ہمیں وستا آیانی درجہ ہم کمتر لیکک بھی مچانی باغاں کارکنوں کے مردم ہم ہمیں تاسوب آماچن باغاں کارکنوں کا دہکان گشن چشکے باغاں گیشتر سیاہ پوستان دہکان کاری کتا ہمیں وستا تیوگین سیاہ پوستیں بلوچ دہکان توار کنک بان ایشا عبید سوتی و ڈہلی و سرنائی اما کے ماں پا شانی گوشین کیشا میں راج دفتر زندگ داشتا ای لوڈی و استائے وڑین کالنگو کم شرپ کنک بان آہنکار ہم لوڈی وشک بان بلوچ شاگردہ ذات و ذریات ارزشتم سکمزنے مروچی ہم گوانچے ذاتیا کہ تئی ذاتا چا کمتر لیکک بیت وتی جنکانی سانگ دیا نبوتگین گپی آگاں کسی ای رواج توشیا ملاپا شد گوڑا تا زندگی اندگو تشنو شگانا ماں بندگ بیت بلے منافقی بچار وطا چا کسترین ذاتانی جنکان نشار کنگو وتی لوگا آرک جیڑائی نہیں جاوار انچوش نگیگاں کہ سیاہ پوستاں وار درہیں کسانی ذاتاں وتی بہتے کب تگیں کم ذاتی مننے تک و سا کم وتی سرے بہو کے تحصب سر سوال چسکن مغربی بلوچستان وحد پہلوی بادشاہت خاندانانی نامہ علمیہ ارکنگے جارا جند گوڑے دا ہم ہمیں واجہ وتی داشتگیں سیاہ پوستیں کارندہانی خانداننگو کم شرپ نامہ پر بندید چا آیاں یکی نوکر زادگین بزاں غلامانی پدریچ ای گپ راستی کہ چا سیاہ پوستیں مردمہ لاہتیں کرنا پیش بلوچستان پا غلامی آرک بودتگاں بلے اما دور بودتا کہ آوہدہ غلامی آمیں و روچین گپی بودتا بلے واحد مٹے تک او بائدت ماہم وطا مٹ پکننگو سیاہ پوستیں بلوچاں وتی امرائیہ وتی ساز و زیمر ورد وراک کشت و کشاری و چکرو دینگے انہا راورتگت گو آیانی بوگ میں چاگردی دودمانا ازگار کن مرچی امیر روایت کے معاشانی سرا پار بندیں امینچو امی سیاہ پوستانیاں امینچو ایک دیگر رنگی بلوچی گن ای دل برنگ اپی کہ ما مرچی ہم وطا آو مائے وڑنگ گالنگو توار پیر کنے ای ہم دل برنگ اپی کہ مارا انگا ای گب گشینک کپیت کہ انسان درست یک وڑو بروبراں مارا یک دہک کیا برزند کہ ما پا بروبریں و آجویں چاگردی وسط جنگائیں ما گوشیں کہ منا انصافی علاپا یک انچیں چاگردی جوڑ کنے کے جد و جہد کنگائیں کہ آئیے توکا ایچ وڑیں تعصب و نسل پرستی مبی یک انچیں چاگردی کہ ہر کسی بھی
کسا بہری بی ای جاوراں پا میں راجہ اللمن کہ ہر رنگin نسل پرستی علاپہ توار چسبکن تو ای جیڑے منگا ساڑی بی